ہم لاتے ہیں ٹاک شوز اور ان لمیٹڈ انٹرٹینمنٹ صرف یوٹیوب پر۔ اگر آپ نے ابھی تک ہمارا چینل سبسکرائب نہیں کیا تو ابھی سبسکرائب کریں اور بیل آئیکن کو کلک کر کے ہماری لیٹسٹ ویڈیوز کے بارے میں اپڈیٹ جانیں۔ سبسکرائب کیجیے اور ہم آپ کو لیے چلیں گے آپ کی فیورٹ ویڈیو کی طرف۔ ہک سرائیکی غزل، کوئی شعر۔ پہلی واری گدڑیاں تے ٻئی دفعہ اکھیں تے ہتھ۔ پہلی واری گدڑیاں تے ٻئی دفعہ اکھیں تے ہتھ۔ بعد تیݙے کہیں وی نئیں آ کے رکھا اکھیں تے ہتھ۔ اوکوں ٹردا ݙیکھ کے شاید میں اندھا تھی ویندا۔ اوکوں ٹردا ݙیکھ کے شاید میں اندھا تھی ویندا۔ او ٹرا تاں آ ڳیا بے ساختہ اکھیں تے ہتھ۔ او ٹرا تاں آ ڳیا بے ساختہ اکھیں تے ہتھ۔ اور شعر ہے کہ میں تاں اپݨے ساہ دی تسبیح وچ او منظر پو گھدے۔ میں تاں اپݨے ساہ دی تسبیح وچ او منظر پو گھدے۔ اڑ ڳئی والاں چ چیلک، رہ ڳیا اکھیں تے ہتھ۔ اور موتیے دی ہے شکایت کجھ ݙینہاں توں سانولا۔ موتیے دی ہے شکایت کجھ ݙینہاں توں سانولا۔ دور تئیں میں ݙیکھݨا ہے، رکھ ذرا اکھیں تے ہتھ۔ اور دوستو، میں دور تئیں ہاں ݙیکھ سنڳدا رات کوں۔ دوستو، میں دور تئیں ہاں ݙیکھ سنڳدا رات کوں۔ ہئی رکھا کاوڑ دے وچ ہک وار ماں اکھیں تے ہتھ۔ اور ہے اندھارا یا ہے سوجھل، ݙیوا کیویں ݙیکھسی؟ ہے اندھارا یا ہے سوجھل، ݙیوا کیویں ݙیکھسی؟ آ کے جو ہے رکھ ݙتا کملی ہوا اکھیں تے ہتھ۔ آ کے جو ہے رکھ ݙتا کملی ہوا اکھیں تے ہتھ۔ اور جسم ہتھ اکھیں ݙے رکھدا شام دے بازار وچ۔ جسم ہتھ اکھیں ݙے رکھدا شام دے بازار وچ۔ ݙیکھ زینب کوں رکھیندا کبریا اکھیں تے ہتھ۔ ݙیکھ زینب کوں رکھیندا کبریا اکھیں تے ہتھ۔ بس ایہو کوئی سوچ کے کاظم کڈھائیاں ہن اکھیں۔ بس ایہو کوئی سوچ کے کاظم کڈھائیاں ہن اکھیں۔ بس ٻیا کوئی کیوں رکھے تیݙے سوا اکھیں تے ہتھ۔ بس ٻیا کوئی کیوں رکھے تیݙے سوا اکھیں تے ہتھ۔ پہلی واری گدڑیاں تے ٻئی دفعہ اکھیں تے ہتھ۔